گوستگیں روچ ءَ چاگی ءَ پاک افغان بارڈر ءَ سیکورٹی فورسز ءِ تیرگواری ءَ بیران بوتگیں حمید اللہ بلوچ ءِ کوش ءُ نوکنڈی ءَ فورسز ءِ تیرگواری ءَ بازیں مردمانی ٹپی بوگ ءِ ہلاف ءَ مہلوک ءَ ایف سی کیمپ ءِ دیما زہرشانی۔ ایف سی کارندہاں زہرشانی کنوکانی سر تیرگواری کتگ ءُ تیرگواری ءِ سوب ءَ ہشت زہرشانی کنوک ٹپی، ٹپیانی جاور نگیگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ پنچ باسکی بینچ ءَ 63 اے ءِ تشریح ءِ واستہ صدارتی ریفرنس ءِ گوشدارگ۔ کیس پی ٹی I ءِ گسر گپتگیں باسکانی تاحیات نااہل کنگ ءِ واستہ جم دئیگ بوتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ آئین ءِ ہلاف ورزی کسانیں گپے نہ اِنت، لہتیں مردم آرٹیکل 6 ءِ گپ ءَ کناں، یک جاہے 10 ءُ 15 ہزار آمید گسی فیصلہانی سرا نگد ءُ ایراد گرگ بند کن انت۔ مسلم لیگ نون ءِ راہشون مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ گوں I am F ءَ کمک ءُ تعاون ءَ برجاہ دارگ لوٹیں، I am F ءَ انکم ٹیکس سلیب ءِ بدلی ءِ لوٹ ہم کنگ ءَ اِنت۔ آئی ءَ اگاں ہفتمی چار ءُ ٹپاس مذاکرات سوبمند بوتگ گڑا پاکستان ءَ 1 ارب ڈالر ءِ قسط رسیت۔ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ جسٹس قاضی فائز عیسیٰ ءِ ہلاف ءَ ریفرنس دائر کنگ مزنیں ردی یے بوتگ۔ ریفرنس ہما وہد ءَ قانون ءِ وزیر ءِ نیمگ ءَ دیم دئیگ بوتگ، ما گوں ہچ کس ءَ ذاتی دشمنی نیست۔ فرح خان ءِ گورا ہچ عہدہ نہ بوتگ کہ آ کرپشن چون کاں، ما ہرچی کہ توشہ خانہ زرتگ آ ریکارڈ ہم بہر انت۔ پنجاب اسمبلی پولیس کارندہانی سرا لٹ ءُ کٹ کنوکیں اسمبلی باسکانی پجار فوٹیجز ءِ کمک ءَ زورگ بوتگ۔ بنشون ءِ رد ءَ گوستگیں روچ ءَ فوٹیجز ءِ دزگرگ بوتگ انت۔ آؤکیں 24 کلاکانی نیام ءَ چیزے باسکانی دزگیر کنگ ءِ گمان انت۔ لٹ ءُ کٹ کنوکیں باسکانی ہلاف ءَ مقدمہ درج کنگ ءُ دزگیر کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ درملکی وامانی دئیگ ملک ءِ معیشت ءِ واستہ مزنیں چیلنجے۔ بدبہتی ءَ ملک ءِ ہرچ ءُ درچ وامانی سرا چلگ ءَ اِنت۔ گوست ءِ سرکار ءَ گوں مہلوک ءِ ہچ وڑیں سر ءُ کار نہ بوتگ۔ مزن وزیر ءِ گورا ہیلی کاپٹر ءُ وزیرانی گورا بلٹ پروف گاڑی بوتگ انت۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ پروپیگنڈہ ءِ سبب ءَ ریاست ءِ سلامتی ءَ ہترہ بیت، ردیں معلومات شنگ کنوکانی ہلاف ءَ پہ وہد ءَ گامگیج زورگ ءُ آنی ہلاف ءَ ترندیں کاروائی کنگ بیت۔ میجر حارث ءِ سرا ارش ءَ ہواریں مردم قانون ءِ درچ ءَ سزا دیگ بنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ شہباز شریف ءِ سرکار منی ہلاف ءَ بیرگری کاروائی کن، اے نیب ءُ ایف آئی اے مئے ہلاف ءَ کیسز جوڑ کنائین انت، مئے فارن فنڈنگ کیس ءَ چہ گوازی ءَ ڈن کنگ لوٹ انت۔ پنجاب اسمبلی ءِ ڈپٹی اسپیکر دوست محمد مزاری ءَ سیکرٹری اسمبلی ءِ پنجاب ءَ گورنر ءِ پیش کتگیں رپورٹ رد کتگ۔ ڈپٹی اسپیکر ءِ گوشگ انت کہ سیکرٹری اسمبلی ءِ ہوار چار آفیسر گوستگیں روچ ءَ معطل کنگ بوتگ انت، معطل کتگیں افسر گورنر پنجاب ءِ رپورٹ ءَ پیش کت نہ کناں۔ اسلام آباد ہائی کورٹ ءِ نیمگ ءَ نواز شریف ءِ ملک ءَ واتر بوگ ءَ گوں دزگیر کنگ ءِ درخواست رد۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءِ سروکی ءَ کیس گوشدارگ بوتگ۔ چیف جسٹس ءَ پٹیشنر وکیل ءِ سرا 5000 کلدار ءِ جرمانہ جتگ ءُ درخواست ءِ خارج کنگ ءِ بابت ءَ فیصلہ داتگ۔ درخواست ءَ تہی کارانی سیکرٹری، دری کارانی سیکرٹری ءُ نواز شریف ءَ ہوار اے دگہ فریق جوڑ کنگ بوتگ انت۔ جماعت اسلامی امیر سراج الحق ءَ گوشتگ کہ توشہ خانہ ءِ 30 سال ءِ ریکارڈ پبلک کنگ بہ بیت، ملک ءِ مزن وزیر ءَ چہ درملکی ٹیکیاں چنچو نپ زرتگ، درست راج ءِ دیما آرگ بہ باں۔ توشہ خان 30 سال ءِ ریکارڈ پبلک کنگ ءِ راستی ءَ گوں مہلوک ءِ دیما کئیت۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ عمران نیازی ءَ فارن فنڈنگ کیس ءِ حساب دئیگ کپی، عمران خان اگاں صادق ءُ امین ایں گڑا فارن فنڈنگ کیس ءَ پرچا تتکگ؟ ہچ ملکی سروک ءَ درملکی ٹیکی بہا نہ کتگ ءُ آئی ءَ ٹیکی بہا نہ کتگ ءُ ملک ءِ عزت بہا کتگ۔ احسن اقبال ءَ گوشتگ کہ امریکہ ءَ ایبسولوٹلی ناٹ گوشوک قیدیانی وین ءِ گندگ ءَ گوں جستگ۔ ایم کیو ایم پاکستان ءِ کنوینر ڈاکٹر خالد مقبول صدیقی ءَ گوشتگ کہ عمران خان ءِ نمدی ءَ ثابت بکن کہ آئی ءِ ہلاف ءَ پندل سازگ بوتگ، ما آئی ءِ ہمراہ ایں۔ گوستگیں روچ ءِ جلسہ ءَ ہمے ثابت کتگ کہ آ عمران خان ءِ اقتدار ءِ واستہ پندل سازگ ءَ انت۔